اللہ قرآن وچ فرما رہی ہے، تحقیق، یقیناً میرا بندہ، میرا قرآن مشکل نہیں، میرا قرآن آسان ہے۔ ݙیہاڑے محشر دے قبر دے وچ تیرے بہانے نہ چلسن۔ میں اللہ تیکوں پیا سمجھیناں، میں نے قرآن کوں تیرے واسطے نصیحت آسان بݨائے۔ اور غور کرنا، بڑے دانا لوگ، پڑھے لکھے لوگ ہیں، شرفاء دا مجمع، ایں جملے تے غور کریں۔ اللہ نے ݙس کے نا اپݨی رحمت کوں اللہ نے پھیلائے، اپݨے بندے دو ݙٹھا، وت ݙیکھ کے آکھیا کیا ہے سی؟ فہل من مدکر، ہے کوئی بھری کائنات جو میرے قرآن کول نصیحت حاصل کرݨ والا؟ غور کرنا ہے۔ پہلے اللہ کیا فرمائے؟ فرمائے، میں ایکوں آسان نصیحت بݨائے۔ غور کرنا، ہیں جوان ضعیف، چھوٹے وݙے تشریف فرما ہو، وت اللہ نے کیا فرمائے؟ فہل من مدکر، میرا بندہ، ہے کوئی بھری کائنات وچ مشرق، مغرب، شمال اور جنوب، ہے کوئی میں اللہ دا بندہ جیڑھا میکوں محسن منیندا ہووے، قادر منیندا ہووے، محیط منیندا ہووے، اوئے جیندا یقین ہووے جو رزق میکوں اللہ ݙیندا ہے۔ غور کرنا ہے، ہیں ڳالھ تاں بڑی، اے آسان نہیں۔ ہیں قرآن نال مزاج ملاویں تاں تیکوں پتہ لڳیا۔ اللہ فرمیندے، میری ڳالھ اوندے نال ہے جیڑھا میکوں قادر منیندا ہے، میری ڳالھ اوندے نال ہے جیڑھا میکوں محیط منیندا ہے۔ ان اللہ علی کل شیء قدیر، ان اللہ علی کل شیء محیط، ان اللہ علی کل شیء شہید، ان اللہ علی کل شیء وکیل۔ اللہ فرمائے، میں اوں بندے نال ڳالھ پیا کرنا جیڑھا اے منیندا ہے جو ہر شے اوں قادر مطلق دی چھتری تلے زندگی پئی گزریندی ہے۔ ہیں جیندا اے یقین ہے، نبی ہووے یا مرسل، ولی ہووے یا عام بندہ، زندگی عطا کرݨا رحمان دا کم ہے۔ جیڑھا اے عقیدہ رکھدا ہے جو رزق ݙیوݨا اللہ دا کم ہے، اوندی مرضی جوان اچ بلا گھنے، اوندی مرضی ماں دے شکم اچ ہووے تے ٻاہر ہی نہ آوݨ ݙیوے۔ آئے فرمائے نے، بس ہے کوئی جیڑھا